هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري. سڄو ڏينهن جيڪي ڪوڏر سان ڪمائن، لٽا پنهنجا سارا پگهر ۾ پسائن، ميوا ۽ ڀاڄيون ان پيا اپائن، ڀري پيٽ پو به نٿا يار کائن. جيڪا شيء هاريء کئون رپئي ۾ وٺن ٿا، اها شيء واپاري وري ڏهين ۾ ڏين ٿا. ڪري ٿو قهر سائين وٺڻ ۾ واپاري، وڃن. هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري. سڄو ڏينهن جيڪي ڪوڏر سان ڪمائن، لٽا پنهنجا سارا پگهر ۾ پسائن، ميوا ۽ ڀاڄيون ان پيا اپائن، ڀري پيٽ پو به نٿا يار کائن، جيڪا شيء هاريء کان رپئي ۾ وٺن ٿا، اها شيء واپاري وري ڏهين ۾ ڏين ٿا. ڪري ٿو قهر سائين وٺڻ ۾ واپاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، ڪٽيء ملهه مهانگو سستي ڪڻڪ ساري، هي ڪهڙو ظلم آ. اڃا مون عرض ڪيو ته علاج ماڻهو ڪنهن کئون ڪرائي، ڊاڪٽرن کي به وئي آ لالچ ورائي، نقلي دوائون گهڙيء ۾ گهرائي، اسٽور پنهنجا ڇڏيا اٿئون ڀرائي، مٿي سور لئه به پني کي ڀريندا، ڏس پنهنجي اسٽور جو پوء ڏيندا، سائين جيئن کاء دوا، تيئن وڌي ٿي بيماري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. واپڊا وارن به ڇڏيو آ وڄائي، بنا ميٽرن جي موٽر هلائي، ڀريون گهر پنهنجا پئسو ڪمائي، اهي بل اسان کان وٺن ٿا ڀرائي، چار ڪلاڪ رات ۽ ڏينهن ۾ ڏين ٿا، ڏهه ڏينهن مهيني ۾ ڪنيشن ڪٽن ٿا، ته به ٿا اچن ڪاوڙيا هو قهاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. اڃا مون عرض ڪيو ته ٽرانسپورٽ وارن جي ڪيان ڳالهه ڪهڙي، هنن جي به آهي ٻڌي يار اهڙي، چڙهي تيل پئسو ته وڌائين ٿا ڏهڙي، هاڻي وڃي شهر هاري ته کپائي ڪا وهڙي، تڏهن منهن ڀاڙي ڪرائي سان ڏيندو، وٺي لوڻ ۽ مرچ مس گهر ڏي ايندو، مهانگائيء به بيحد ڇڏي آهي باهه ٻاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. اڃا مون عرض ڪيو ته هوشيار ڇوڪر نمبر لاس ٿي ويو. هي وري سائين اسان جا علمي ادارا تان به استاد آهيو ته بورڊ جو ڪمال آ ڇو ته اڌ بورڊ ۾ منهنجا مائٽ ويٺا آهن سمجهو سائين لاڙڪاڻي بورڊ ۾ اڌ منهنجا مائٽ ويٺا آهن پر مان انهن کي به ڪونه بخشيو آ ته ڪهڙو انصاف آ هوشيار ڇوڪر نمبر لاس ٿي ويو ڏنا جنهن ڏوڪڙ اهو پاس ٿي ويو ڪوڙيون مارڪون سائين کڻي خاص ٿي ويو، تڏهن آ علم جو ٻيڙو ناس ٿي ويو، ڏئي جيڪو ڏوڪڙ آفيسر ٿيندو، اهو قوم کي ڇا ڏسيو يار ڏيندو، رشوت کي رکندو صفا جام جاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، ڪٽيء ملهه مهانگو سستي ڪڻڪ ساري. وري اڃا عرض ڪيم ته شابس ٿي سنڌ جا سورهيه وڏيرا، ڪنهن جا گهر ٿو ڊاهين کڻي ڪنهن جا ديرا، ڪنهن کي ڦرائي جلائين ٿو جيرا، چوي ڪير توکي انڌيرو ئي انڌيرو آ، ڍورا ڍنڍون اهي سڀ واهه تنهنجا، ٻيلا جبل جهنگ وڻ گاهه تنهنجا، ڪلني تي تنهنجي آهي قبضيداري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري. سائين اڃا عرض ڪيم ته ڏسڻ ۾ اچي صاف انڌير ٿو، وري کڻي ڪونه پيري سڌو پير ٿو. چور هيڏي پير هيڏي. ڏسڻ ۾ اچي صاف انڌير ٿو، کڻي ڪونه پيري سڌو پير ٿو. غريب جو نه ڪوئي گهري خير ٿو، ڪر ماٺ مڱريا ٻڌئي ڪير ٿو. او غلام سچ ڪنهن کي وڻي ڪونه ٿو، قدم حق تي ڪو کڻي ڪونه ٿو. هر ڪو هڻي ٿو اوڀاري لانواري، وڃن ڪاڏي مسڪين مزدور هاري، هن دور دل ڪئي آ ڏاڍي ڏکاري، ڪٽيء ملهه مهانگو سستي ڪڻڪ ساري.